سلام كما يتوعلو كبرات تغطاتلتي فنوي اير تي في لومي سوني 14 تقمتي قطر استدالو زينا مسانادو حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر زعدم بيتروس منكسي بقندي نطفتاتو كنفلم أبزوا قشبار كلمات أو مدبات بعد معنات متكبر كم زمان كلو ورسرح كايدو أبزوا دوب قس تمرتز فتش ذات تخايدو أمنو زوا فرت صوات ستعفن الدكان استياب تمرت أبيتاريو أما عرفوا نفرتي كتمام مقعد الشب استخايد ناي مرتار متكعت تشعت سبات وسيلم تركيا بسوريا تكايدو زلا وتهدرا وفريق سب 3 كيلومتر كم زرقة حفليتا أبي إكوادور حزباو نعبي دو كبل أمر دا تبتيهم أب استفلا كبابيتا زوا قشباركا تجمر مدبات مودات كالات محبرة أو قلقلوتاتن كالوت المعاتا ومدباتن أب مفتصمتهم نمبصح كم زما أكل تبقصتات بمحيال وهود سرع كتكبر عم حدار زوا أتو أبرها غارزا تحساسيبون أب نوز زباتات سلعة كركبت فورتساوات سنة هاي كوتان غنين نزلو كنتات زرقهت كالات محبرة أو قلقلوتات لمعاتا ومدباتن تتكامنت حبرة سبن معزاب كبشوعاتك 17 تلتاتكم تعودت زقبرة أتو أبرها حبرات سبناتهم ككم قدامنتاتهم زتتكبروا بجبوك تقاملهم كعقبهم نتهم أبي مسرح زركبوا دما أبي مقلت عفو عبركتهم كعز صويعون اتي عبو منبر بايتو زواقاش باركا وانا دايركتر كفل محبرة أو قلقلوتن حلفتي جنافر تمرتن لمعات ماينون زتساتفوا عدت معزاب كنتات كرمتاون مسناون حرشا كنتات هابتي قربن انسا زقدامن كومون تتقامنتن تكالات محبرة أو قلقلوتاتن تحت قرصن زتقال لينيرون أبي موداتا زتبلاشو تكالات صوريز تماي بنفاس زعانو هنصاتات تمرتي حصرت مسالت يازلهم تكالات عنان زتبلاشو ملي وحايزن صقماتهم تفتحون حصرتاتهم تماليون بقوع أغلقلوت كم زهبون مقبار من محدار زواقاش باركا مس زملكاتهم أكالات بموهار كسرح مخانو تقاليتون أب زوادو باب غزغاز تمرت بحفشا أب بلچاتاتن بدوهاتاتن دما بفلاي زتكرر ركبات بتشعتن 10 تقمتي مس ممهران تخايدو أبتي أب كتما من دفراز تقبر زته وانا دايركتر كفل حفشا وتمرتي أتو موسى حسين نايب نحفشا وغزغاز تصلات تمرتي أب زحالف 10 عامتات بأهازات تسنيه سفح مبره غريبو كاب بدوهاتات مسرح ممهارن مستمهارن بزملك دما أتو موسى راحك أبيات تمرتي حصرات السلطان ممهران كومون وحدي مسالتان ناو تمرتن نتم قند مخانه بمتكاس نتم صقمات بمفتاح بقعات تمرتن مرغات مدب تتحيزو يسرحلو كم زلو عرديون دايركتور سرعه تمرتي اتو ابراهام رؤسمن دايركتور مرغات بقعات تمرتي اتو ابراهام تخلن بوغونم تتقامنتن عبيتن تمرتي بقعات ممهران محدر بيت تمرتن مرحنتن ممحياش مسرح ممهارن مستمهارن كنكن تمهارن تعنا ودقفن كنتات بيت تمرتن بهالي بيت تمرتن ابي زولو زحباتات سفيح مبرهيبهم أبي مزازم تزتا حلفي جنفر منستر تمرت زوادو ممهر هبتزقي كيدانه أبيات تمرتين رئيس ممهران سلز مسلا ممهران بحفشار رئيس ممهران كاب فلاي نعمامات سرعة تمرتي عاتبهم كسر حلو أزها خيرون تمسس على الركبات بعشرة حدا 10 غلطان تقمتي أبي كتما دكم حارة تخايدون هوسبيتال أوردت زينبرا حصرتات بمفتحوز تمالا أغلقلوت بمهب تعنا زيقاتات بمحاسد معي بركتو تقبر كمزلا ميديكال دايركتر تا هوسبيتال دكتور ولدو يوهان سكاليتون ني إيرينا بزهاب حبريتا دكتور ولدو نعشالا زقات من نايتعنا تسقمات مفتح بستوس دس قمتي موقت زهب حدست مسارعيتات بمتتتاون كفلي مطبحتي كيلاتات سلز تمدبولون تقلقل تزقات مزنبرا هالكي كم توقع بريون اتي هوسبيتال زهوا أغلقلوت نمعبال تتصعر جناك أتصال مخانة تقيس دما أب لقسدم زولو مرداتا نمعباين نقاحات حبرة سب أب تتكامنت تكالات عنا نمبراخن زكايت غوسكواساتن أستمراتاتن زمسغان وصيتي ركبو كم زولو أب مقصار حمام عباي سعالن عاسون نستمزغبه غسكاس بمتكاس أبريهم تقلقلتي أبزها وريتو أبتي هوسبيتال زرقبو زولو أغلقلوتات ككم قدامنتاتو يمالا بمهلاو بقربان بقلطفن راديت نمركب أخيلو كم زولو بمقلات كابوم زحتت نمملا زلهم قربنا ترغاغيصوم هوسبيتال نوزبا غردت كاب نوزبا غردت كمون كاب قلم محدارات كبابي منصرة سلعة كركبتن دقن زلع على حكمنا نزمت زيغاتات يقلقل
ኣብ ኑዞባ ፎርቶ ሳዋ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ኣብ ማእዲ ትምህርቲ 37 ሚእታዊት ከም ዝበፅሐ ብዛዕባ ኩነታት ትምህርቲ ኣብቲ ኑዞባ ንምምያጥ ኣብ ዝተኻየደ ርክብ ተገሊጹ ኣብቲ ኩሎም ዝምልከቶም ኣካላት ዝተሳተፍሉ ኣኼባ ሓላፊ ኣብያተ ትምህርቲ ኣብ ኑዞባ ፎርቶ ሳዋ መምህር ዑስማን እድሪስ ኣብ ዘቕርቦ ጸብጻብ ኣብ ዓመተ ትምህርቲ 2018-19 ትምህርቶም ካብ ዝተኸታተሉ ተምሃሮ 78 ሚእታዊት ከም ዝሓለፉ ሓቢሩ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ካልኣይ ደረጃ ስሩዕ ኣገልግሎት ዝህባ 21 ትካላት ትምህርቲ ከምኡውን 25 ነቁጣታት መደብ ምጥፋእ መሃይምነትን ትምህርትን ዓበይትን ከም ዘለዋ ጠቂሱ ድማ ኣብዚ ዓመት እዚ 4 ሓደስቲ ነቁጣታት መደብ ዓርዮት ክኽፈታ ምዃነን ገሊጹ ብዝተገብረ መጽናዕቲ ልዕሊ 6,300 ናብ ማእዲ ትምህርቲ ክጽምበሩ ዝግብኦም ዕድሚኦም ዝኣኸሉ ቆልዑ ስለ ዘለዉ ናብ ማእዲ ትምህርቲ ዝቐርብሉ ባይታ ንምፍጣር ተወሳኺ ጻዕሪ ከም ዘድሊ ዝሓበረ መምህር ዑስማን ሕብረተሰብ ብሓፈሻ ወለዲ ድማ ብፍላይ መጻኢ ደቆም ንምሓስ ናብ ትምህርቲ ክልእኽዎም ኣተሓሳሲቡ ኣመሓዳር ኑዞባ ፎርቶ ሳዋ ኣቶ አቡበከር ማሕሙድ ኣብ ዝሃቦ ቃል ዝተለለዩ ሕፅረታትን ዘይምኹኒ ምብኳር ካብ ትምህርቲ ንምግታእ ኣመሓደርቲ ከባቢ ንቕሓት ሕብረተሰብ ኣብ ምዕባይ ኣበርቲዖም ክሰርሑ ኣተሓሳሲቡ ተሳተፍቲ ብጊዶም ኮሚቴታት ብግቡእ ምክትታል ከካይዳ ኣብ ኣብያተ ትምህርቲ ዘሎ ሕፅረት መሳለጥያታትን ናውቲ ትምህርትን ክማላእ ኣብ ርሑቕ ከባቢታት ተወሰኽቲ ኣብያተ ትምህርቲ ክኽፈታ ዝብሉን ካልእን ርእቶታት ኣቕሪቦም ጨንፈር ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ዞባ ማእከል ኣብ ባርዳእ ኑዞባ ጋላነፍሒ ኣብ ምፍራይ ዓሳታት ኣብ ጥዑም ማይ ከምኡውን ምምስራሕን ምምጋብን ስጋ ዓሳ ዘተኮረ ኣስተምሮ ብቐዳም 12 ጥቅምቲ ሂቡ ኣብቲ ወከልቲ ዝተፈላለየ ዓድታትን ኣባላት ማሕበር ተራድኦ 4 ዓሳታት ኣብ ጥዑም ማይ ዝተሳተፈ ኣስተምሮ ሓላፊቲ ጨንፈር ኣቶ ኤሳው ትኩ ስጋ ዓሳ ቀንዲ ምንጪ ፕሮቲን ምዃኑ ብምጥቃስ ኣብ ከባቢ ዲጋታት ዝርከባ ስድራ ቤታት ንዘለዎን ጸጋታት ከም ምግብን ምንጪ ቁጠባዊ እቶትን ብዝግባእ ክጥቀማሉ ኣዘኻኺሩ ሓላፍቲ ኣሃዱታት ምቁጻር ብቕዓት ዓሳን ፈቓድ ዋኒን ብወገኖም ስጋ ዓሳ ክንድቲ ረብሓታቱ ቁልጡፍ ናይ ምብልሻው ተኽእሎ ከም ዘለዎ ብምሕባር ሕብረተሰብ ብፅሬት ክሕዞን ቀልጢፉ ክኽሽኖን ኣተሓሳሲቦም ኣመሓዳር ኑዞባ ጋላነፍሒ ኣቶ መሓሪ ዮሃንስን ወኪል ክፍሊ ሕርሻን መሬትን ዞባ ማእከል ኣቶ ኣስራት ሃይልን ድማ ዲጋታት ኪኖ ቀረብ ማይ ሰብን ጥሪትን ሙሓስ ኣብ ምርጋፅ ቀረብ ዓሳታት እውን እጃም ስለ ዘለዎን ዓድታት ኣብ ከባቢአን ንዝርከባ ዲጋታት ብፅሬት ክሕዛን ድበት ከይመልኣ ማይ ኩዕታትን ክፍውሳን ኣዘኻኺሮም ኣብቲ ኣጋጣሚ ንዘመናዊ ኣሰራርሓ ስጋ ዓሳ ዝምልከት ትምህርቲ ብኪላታት ከም ተዋህበ ወኪል ኤሪና ሓቢራ ብኻል ወገን ኣብቲ ዕለት ኣብ ዓዲ ጥልያን ኣስታት ፍርቂ ዘመን ዝተቐመጠት ተወላዲት መርሓኖ ወይዘሮ ግደይ ስእለ ኣብ ምስራሕ ስትራቴጂያዊ ጽርግያ ዓዲ ጓዕዳት ቤርገዝጊስ ንዝተዋፈሩ ናይ ምሳሕን ምዝንጋዕን መደብ ጌራትሎም ዝኸበርኩም ተኸታተልቲ ቀፂሉ ዝቐርብ ዜና ሃገራት ወፃኢ እዩ ንምክትታልኩም ደጊምና ብኽብሪ ንዕድም تمالي 13 ጥቅምቲ ኣብ ልዕሊ ማዕርፎ ነፈርቲ ከተማ መቃዲሾ ሶማል ብዝተኻየደ ተኸታታሊ ናይ ሞርታር መጥቃዕቲ ብውሕዱ 9 ሰባት ከም ዝቆሰሉ ማዕከናት ዜና ቃሊሕን ዛጊት ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ኣብ ዝሓለፈ ዓመታት ሓያሎ ተመሳሳሊ መጥቃዕትታት ከካይድ ፀንሐ ሽበራዊ ጉጅለ ኣልሸባብ ግን ቀዳማይ ጥርጡር ምዃኑ እዩ ዝውጋሕ ዘሎ ኣብ ከባቢ ማዕርፎ ነፈርቲ ከተማ መቃዲሾ ቤት ጽሕፈት حبرات هاجرات حبرات أفريقيان إمباسيتات حيال هاجرات تدكينو بمهلاو بخبيت كاب زحلو كبابيتات هاجر كبابيتات ختما مخاني زقلات وكيل حبرات هاجرات بسوماليا نتي متكعتي زخونن مجلسي أوتيلو نتي متكعتي نتي أبي كتما مقادشو زلو تأفافي تصطاو كنتات زقول لحمخانو مستهاجر قربات زلوم تنتنتي يحبرون تركيا بسميناوي مبرق سوريا بجيساتو زلا وتادراو وفري كاب كتما كوباني نشانخ معرب نشانخ مبرق دماك ساب كتما حسكا استاد 3 كيلومتر كم زرقح بريزيدنت ريسيب طيب إردوغان بعصرت 3 كمتي عفليتو اتي وتادراو وفري كاب زبقس ماكل نايتي اب منغو سراويت منغستي تركين سورياوان كرداوان ملشاتاتن كوينا زغنيت كتما راس العين ملو بملو عب تحت قدستر سراويت هاجورا أتيا كم زلا بريزيدنت إردوغان بزهبو غازيت أو مجلس حبيرون بتي وتادرا وفري زاجت العلميتن 30 شهر برجس زيجاتات كم زابولون كلو بمليونات زغطورا أبوشتي ناي كينات كبابيتات تخرجيهم كم زلوا زحبرة ودحورات هاجرات تمالي 10 سلسلة كمتي أبزوت أو مجلس فليتون
تركيا تكايدو زلا وتهدرا وفري كتقوارصو كصوعد صنحو امريكا كيدان سيمين اتلانتيك نيتون اوروبا حبرت اندما ابلعل تركي قدم حجي تراي زي فلت كبيد اجرتات مصنع وطينا مهلاهم يقالحالهم درو جرمن فرنسان بريطانيان سدد اصوارنا بتركي ناي مقاد سغمتي وسيدان الله منግስት تركي اتي اجراتات ግብራው ምዝኸውን ዓጊቶ ንዘሎ ዋሕዚ ስደተኛታት ናብ ኤውሮፓ ከም ዝኸፍተዩ አጠንቂቁ ዘሎ እዚ ከምዚልን ከሎ መንግስት ሶርያ ንገስጋስ ሰራዊት ቱርኪያ ኣብ ሰሜናዊ ምብራቅ ሃገሩ ንምዕጋት ሰራዊቱን ናብቲ ደቡብ ገጹ ከዋፍር ከም ጀመረ ብ13 ጥቅምት ፍሊጡ እንተኾነ ሙፋር ሰራዊት ሶርያ ናብቲ ከባቢ ከቢድ ስጋት ዝፈጥር ምዃኑ ዝግለጽ ዘሎ ኣብ ኤኳዶር ንሰሙን መመላታ ዝቐጸለ ህዝባዊ ናዕቢ ንምዕራፍ ትማል 13 ጥቅምቲ ኣብ መንጎ መንግስትን ወከልቲ ናይቶም ኣብ ከተማ ኩዌቶ ህዝባዊ ናዕቢ ኣላዓኢሎም ዝቐንደዩ ዜጋታትን ኣብ ምርዳእ ከም ዝተበጽሐ ፕሬዚደንት ሌኒን ሞሬኖ ኣፍሊጡ እቲ ህዝባዊ ናዕቢ መንግስቲ ኣብ ነዳዲ ክግበር ዝጸንሐ ድጎማ ንምቁራጽን ካልእ ተረርቲ ቁጠባዊ ፖሊሲታት ንምትትታውን ንዘውፅኦ ውጥን ብምቃዋሚ ተለዓዒሉ መብዛሕትኦም ደቀባት ምዃኖም ዝተገልጹ ሰልፈኛታት ድማ ኣብ ጎደናታት ብምውጻእ ተቃውሞታቶም ከስምዑን ከለዉ ንምእላይም ምስ ተዋፈሩ ኣባላት ሓይልታት ጸጥታ ብምግጫዎም መንግስቲ ሰዓታት እቶቶ ክውጅ ከም ተገደደ ይፍለጥ ብመሰረት ዝተበጽሐ ስምዕቲ ተቃውሞታት ክቋረጽን መንግስቲ ኣውፂዎ ዝጸንሐ ሕጊ ክቕየርን ምዃኑ ዝግለጽ ዘሎ መንግስቲ ኤኳዶር ካብ ኣህጉራዊ ማዕከን ገንዘብ ንዝረኸቦ ቁጠባ ደገፍ ንምውሓስ ብዝብል ዕላማ ነቲ ከም ቅድመ ኩነት ዝቐረበሉ ኣብ ባይታ ንምትግባር ብምሕሳብ እዩ ነቲ ተረርቲ ቁጠባዊ ስጉምትታት ክወስድ ወጢኑ ኣብ ዝሓለፈ ዓመታት ዝተወስደ ተመሳሳሊ ስጉምቲ ኣብ ልዕሊ ማሕበረ ቁጠባዊ ኩነታቶም ከቢድ ተጽዕኖ ከም ዝፈጠረ ዝገለጹ ሰልፈኛታት መንግስቲ ሓሳቡ ክሳብ ዝቕይር ዘካይዶ ተቃውሞታት ከም ዘይቋርጽዎ እዮም ክገልጹ ጸኒሖም በዚ ካብ ዝሓለፈ 3 ጥቅምቲ ዝጀመረ ህዝባዊ ናዕቢ ብውሕዱ 7 ሰባት ከም ተቐትሉን ብኣማይ ዝቑጸሩ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተውን ጸብጸባት ይነጽሩ ኣብ ሰሜናዊ ቡርኪና ፋሶ ሽብራውያን ኣብ መስጊድ ብዝፈጸሙ መጥቃዕቲ ብውሕዱ 15 ሰባት ከም ተቐትሉን ካልኦት ክልተ ከም ዝቆሰሉን ሰመዝ ጸጥታን ትካላት ጥዕናን ብምጥቃስ ማዕከናት ዜና ብ12 ጥቅምቲ ኣቃሊሐን እቲ ብ11 ጥቅምቲ ኣብ ሰዓታት ምሸት ኣብ ላስሞሲ ዝተባህለት ዓዲ ዝተፈጸመ መጥቃዕቲ እቶም ዕጡቓት ኣብ ውሽጢ እቲ መስጊድ ኣትዮም መጥቃዕቲ ብምኽፋት ነቲ ገበን ከም ዝፈጸሙ እተን ማዕከናት ዜና ብተወሳኺ ሓቢረን መንግስት ቡርኪና ፋሶ ኣብቲ ከባቢ ሰራዊት ናይ ሙፋር ስጉምቲ እኳ እንተወሰደ ንህይወቶም ዝሰጉ ኣማይት ነበርቲ ዓድን ከባቢኣን ናብ ጎረቤት ሃገር ማሊ ገጾም ከም ዝሃደሙ እዩ ዝጋዋሕ ዘሎ ኣብ ቡርኪና ፋሶ ካብ 2015 ናትሒዙ እናዛየደ ብዝኸይድ ዘሎ ሽበራዊ መጥቃዕትታት ብኣማይት ዝቑጸሩ በርጌስ ከም ተቐትሉ ዝሕብሩ ጸብጸባት እዚ ናይ 11 ጥቅምቲ መጥቃዕቲ ኣብቲ ዞባ ተፈጢሩ ንዘሎ ጸጥታዊ ኩነታት ዘጉልሕ ምዃኑ ይገንዝቡ በቲ መጥቃዕትታት ልዕሊ 250,000 ዜጋታት ቡርኪና ፋሶ ከም ተመዛበሉ ዘነጽሩ ጸብጸባት ሕብራት ሃገራት ኣብ ርሑቕ ከባቢታት ዝርከብ ትካላት ትምህርትን ጥዕናን ክዕጾ ተገዲዱ ከም ዘሎ የረዱ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ሰሜናዊ ሸነኽቲ ሃገር ኣብ ዝርከብ ቦታ ዕደና ወርቂ ብዝተፈጸመ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 20 ሰባት ከም ተቐትሉ ይዝከር ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ውሽጥን ወፃን ኣብዚ ተዛዚሙሎም ዝተረፉ መደባትና ንሓድገኩም ሰላም